آکاشوانی دا سری نگر سٹیشن ہے۔ پہاڑی خبراں دا بلیٹن گھن کے حاضر ہاں میں پرویز مانوس۔ پہلے اس ویلے دیاں خاص خاص خبراں اپر ہک نظر۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا دے مطابق حکومت دی طرفوں کیتے جا رہے مؤثر اقدامات دی بدولت جموں و کشمیر کی فلم پروڈکشن دے شعبے وچ ایک عالمی مرکز بنان وچ ملسی گی مدد۔ چیف سیکرٹری اتل ڈلوس ہور نیشنل ہائی ویز لاجسٹک مینجمنٹ لمیٹڈ دیاں افسراں دی ایک میٹنگ وچ پروت مالا پروجیکٹاں دی تعمیر وچ تیزی لیان دی دتی ہدایت۔ ضلع اننت ناگ وچ پولیس دی طرفوں ایک منشیات فروش دے کمرشل شاپنگ کمپلیکس کی کیتا گیا سر بمہر۔ اور قومی راجدھانی وچ اج تھی راشٹرپتی بھون وچ گورنراں دی دو دیہاڑیاں دی کانفرنس شروع۔ ہن خبراں تفصیل نال۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا سن آکھیا ہے کہ حکومت دی طرفوں کیتے گئے مؤثر اقدامات دی بدولت جموں و کشمیر کی فلم پروڈکشن دے شعبے وچ ایک عالمی مرکز بنان وچ کافی مدد ملسی گی۔ انہاں سن آکھیا کہ سنگل ونڈو پورٹل دی شروعات نال لوازمات کی گھٹ کرن اور سبسڈیز دی بر ویلے ادائیگی کی یقینی بنایا جاسی گا۔ ایس کے آئی سی سی سری نگر وچ کل جے اینڈ کے فلم کنکلیو دا افتتاح کرن دے بعد ایل جی سن آکھیا کہ فلماں دے عین موافق اور فعال پالیسی نال زمین اپر جنت اکھوان والی اس جگہ کی فلم سازاں واسطے ایک من پسند جگہ بنان اور اتھے دے وسائل کی لوکاں دے سامنے رکھن وچ مدد ملسی گی۔ ایل جی سن آکھیا کہ انتظامیہ زیادہ تھی زیادہ فلم سازاں کی جموں و کشمیر والے پاسے موڑن واسطے اعلیٰ معیار دا بنیادی ڈھانچہ دستیاب کران دے نال نال انہاں واسطے شوٹنگ دی جائیاں اور پیشہ وراں دی ایک بڑی تعداد دستیاب رکھسی گی۔ اس دے علاوہ فلمنگ کی مزید دلچسپ بنان واسطے مالی مراعات وی فراہم کرسی گی۔ لیفٹیننٹ گورنر سن آکھیا جے اینڈ کے فلم اسکریننگ سیریز جے نویں اقدامات نال فلم کلچر کی وادھا ملسی گا اور ابھردے ہوئے فلم سازاں، فنکاراں اور باقی پیشہ وراں کی انہاں دی صلاحیتاں دا بھرپور مظاہرہ کرن دا موقع فراہم ہوسی۔ ایل جی سن آکھیا کہ کنکلیو دے دوران فلم سازاں دے نال نال اس صنعت نال وابستہ پیشہ وراں اور سینما دے دلداداں واسطے کئی پروگرام منعقد کیتے جاسن گے۔ انہاں سن جے اینڈ کے فلم پالیسی 2024 کی وی جاری کیتا۔ اس موقع اپر چیف سیکرٹری اتل ڈلو، سیکرٹری انفارمیشن ریحانہ بتول دے علاوہ فلم صنعت نال جڑی دیاں کئی اہم شخصیتاں موجود سن۔ چیف سیکرٹری اتل ڈلو سن نیشنل ہائی ویز لاجسٹک مینجمنٹ لمیٹڈ دے افسراں دی ایک میٹنگ وچ جموں و کشمیر وچ پروت مالا دے تحت مجوزہ پروجیکٹاں اپر کم دی پیش رفت دا جائزہ گھندا۔ چیف سیکرٹری سن یو ٹی وچ مختلف سیاحتی جائیاں اپر روپ وے پروجیکٹاں دی تعمیر دے بارے وچ این ایچ ایل ایم دی طرفوں ابتدائی فیزیبلٹی رپورٹ تیار کرن تھے متعلق استفسار کیتا۔ انہاں سن نال ہی متعلقہ محکمیاں تھی این او سیز، فارسٹ کلیئرنس دے حصول اور زیر عمل پروجیکٹاں وچ آ رہی رکاوٹاں دا وی جائزہ گھندا۔ اٹل ڈلو سن اس سلسلے وچ مرکزی ادارے اور متعلقہ محکمے دے بچکار قریبی تال میل اپر زور دیندیاں جموں و کشمیر وچ پروت مالا پروجیکٹاں دی تعمیر وچ تیزی لیان دی ہدایت دتی۔ انہاں سن سامبا وچ ایک ملٹی ماڈل لاجسٹک پارک اور کٹرا وچ پبلک ٹرانسپورٹ ٹرمینل انفراسٹرکچر قائم کرن دے کم وچ وی تیزی لیان دی تلقین کیتی۔ میٹنگ وچ دسیا گیا کہ یو ٹی وچ 18 روپ وے پروجیکٹاں وچوں ترے دی ابتدائی فیزیبلٹی رپورٹ تیار کیتی گئی ہے، جدکہ مزید ایجے ترے پروجیکٹاں اپر صلاح و مشورہ جاری ہے۔ اس موقع اپر دسیا گیا کہ انہاں پروجیکٹاں وچ بال تل، امرناتھ گفا، مخدوم صاحب، ہاری پربت، سونمرگ، تھا جو اس شنکر آچاریہ، ناشری ٹنل، سنانسر اور بھدرواہ سیویج دھر جے روپ وے پروجیکٹ شامل ہن، جنہاں دی کافی ساری مذہبی تے سیاحتی اہمیت ہے۔ منشیات فروشاں دی غیر قانونی کارروائی دی کمر توڑن واسطے جموں و کشمیر پولیس دی طرفوں لگاتار کارروائیاں جاری ہن۔ اس سلسلے وچ ضلع پولیس اننت ناگ دی طرفوں اج بج بہاڑا وچ قومی شاہراہ دے نیڑے ایک منشیات فروش دے کمرشل شاپنگ کمپلیکس کی سر بمہر کیتا گیا۔ اساڑے نمائندے سن خبر دتی ہے کہ اس دو منزلہ کمپلیکس دی قیمت 2 کروڑ روپے دے نیڑے تیڑے ہے۔ پتہ چلیا ہے کہ ایہہ کمپلیکس تلکھن بج بہاڑا دے رہن والے ایک شخص دا ہے، جس سن پولیس دے مطابق ایہہ پراپرٹی نشیلی چیزاں دے غیر قانونی کاروبار تھی کمائی دی دولت نال حاصل کیتی گئی دی ہے۔ دسیا جاندا ہے کہ ایہہ جائیداد 5 کنال اور 12 مرلے زمین اپر مشتمل ہے۔ قومی راجدھانی وچ اج تھی راشٹرپتی بھون وچ گورنراں دی دو دیہاڑیاں دی کانفرنس شروع ہوئی، جس دی صدارت صدر جمہوریہ دروپدی مرمو سن کیتی۔ دروپدی مرمو دی صدارت وچ ایہہ گورنراں دی پہلی کانفرنس ہے۔ کانفرنس وچ ساریاں ریاستاں دے گورنر شرکت کر رہے ہن۔ نائب صدر جمہوریہ جگدیپ دھنکھڑ، وزیر اعظم نریندر مودی اور مرکزی وزراء امیت شاہ، دھرمیندر پردھان، شیوراج سنگھ چوہان، اشونی ویشنو اور ڈاکٹر منسکھ مانڈویہ سمیت باقی کئی مرکزی وزیر وی کانفرنس وچ شرکت کر رہے ہن۔ کانفرنس دے ایجنڈے وچ ترے نویں فوجداری قانوناں اپر عمل درآمد، اعلیٰ تعلیم وچ اصلاحات اور یونیورسٹیاں دی وابستگی، قبائلی علاقیاں، سرحدی علاقیاں دے علاوہ امنگاں والے اضلاع اور بلاکاں دی ترقی اپر توجہ دتی جاسی گی۔ ریاستاں وچ مختلف مرکزی ایجنسیاں دے بشکار بہترین تال میل، عوامی رابطیاں اور گورنراں دے رول وچ وادھا وی ایجنڈے دا حصہ ہے۔ ایہہ خبراں آکاشوانی تھی نشر کیتیاں جا رہیاں ہن۔ وزارت اطلاعات و نشریات دے سینٹرل بیورو آف کمیونیکیشن سرینگر دی طرفوں گورنمنٹ ہائر سیکنڈری سکول صفا پور وچ ایک آؤٹ ریچ پروگرام دا انعقاد کیتا گیا، جس وچ مرکز دی فلیگ شپ سکیماں اور حال ہی وچ شروع کیتے گئے نئے فوجداری قانون دے بارے وچ بیداری پیدا کیتی گئی۔ تقریب اپر ایس پی گاندربل غلام حسن خاص مزمان دے حیثیت نال موجود سن، جدکہ فیلڈ پبلسٹی آفیسر سرینگر نصیر احمد راتھر سن آکھیا کہ مرکزی حکومت ترقیاتی اقدامات اور فلیگ شپ اسکیماں دے بارے وچ بیداری پیدا کرن دا وعدہ بند ہے۔ ملک دے مختلف ہائی کورٹس وچ اس ویلے ججاں دیاں 359 اسامیاں خالی پئی دیاں ہن۔ ایہہ جانکاری قانون اور انصاف دے وزیر ارجن رام میگھوال سن راجیہ سبھا وچ ایک سوال دے تحریری جواب وچ دتی۔ انہاں سن آکھیا کہ پورے ملک دی ضلعی اور ذیلی عدالتاں وچ 5238 اسامیاں وی خالی ہن۔ وزیر موصوف سن آکھیا کہ انہاں اسامیاں کی تیز تر بنیاداں اپر پر کرن واسطے کوششاں جاری ہن۔ انہاں سن آکھیا کہ ضلعی عدالتاں وچ خالی پئی دیاں اسامیاں کی پر کرن دی ذمہ داری ہائی کورٹس اور ریاستی حکومتاں دی ذمہ داری ہے۔ منصوبہ بندی، ترقی اور مانیٹرنگ ڈپارٹمنٹ دے سیکرٹری اعجاز اسد سن دورہ کرن والی ورلڈ بینک دی ٹیم دے نال دوجے سٹیک ہولڈرز دی موجودگی وچ سرینگر وچ جہلم توی فلڈ ریکوری پروجیکٹ دے جاری کماں اپر مکمل کرن دے طریقہ کار دے بارے وچ تفصیلی تبادلہ خیال کیتا۔ میٹنگ دے دوران جنہاں پروجیکٹاں دے نال نال اہم معاملات اپر گل کیتی گئی، انہاں وچ بون اینڈ جوائنٹ ہسپتال سرینگر، ایمرجنسی آپریشن سینٹر، ڈی واٹرنگ سٹیشنز، چار پل اور ایل ڈی ہسپتال دا اضافی بلاک وی شامل ہن۔ سیکرٹری موصوف سن ایگزیکٹو ایجنسیاں دے فیلڈ فنکشنرز کی ہدایت دتی ہے کہ او انہاں منصوبیاں کی اپنی مقررہ تاریخ تھی پہلے مکمل کرن دے واسطے کم دی رفتار وچ مزید سرعت لیاون۔ انہاں سن متعلقہ افسراں کی آکھیا ہے کہ او اس گل کی یقینی بناون کہ زیادہ تر غیر خرچ شدہ فنڈز اس ملٹی کروڑ روپے مالیت دی پروجیکٹ دے تحت زیر غور بنیادی ڈھانچے دی تشکیل دے واسطے خرچ کیتے جاون۔ شیر کشمیر انسٹیٹیوٹ آف میڈیکل سائنسز سرینگر وچ گردیاں دی پیوندکاری تھی متعلق یونٹ دی طرفوں کل اعضا کو عطیہ دینے کرنے کا دن منایا جاسی گا۔ واضح رہے کہ نیشنل آرگن اینڈ ٹشو آرگنائزیشن سن ہر سال 3 اگست کی جسمانی اعضا دے عطیہ کرن دے دن دے طور تے منانے دا فیصلہ کیتا ہے۔ اس موقع پر سرکردہ قانونی شخصیات، مذہبی اسکالر اور سماج دی بااثر شخصیات کی دعوت دتی گئی ہے، جڑے جسمانی اعضا کی عطیہ کرن دے بارے وچ لوکاں وچ بیداری پیدا کرسن گے۔ کشمیر پاور ڈسٹریبیوشن کارپوریشن لمیٹڈ ٹرانسفارمراں کی خراب ہون دی بچان اور بجلی چوری پر قابو پان واسطے 40,000 ڈی ٹی میٹر اور 1400 فیڈر میٹر نصب کر رہی ہے۔ اے میٹر انہاں 6,85,000 صارفین میٹراں تھی زیادہ ہن، جڑے کشمیر صوبے وچ مختلف علاقیاں وچ اگلے 27 مہینیاں دے دوران نصب کیتے جاسن گے۔ اخیر وچ خاص خاص خبراں ایک وار پھر۔ لیفٹیننٹ گورنر منوج سنہا دے مطابق حکومت دی طرفوں کیتے جا رہے مؤثر اقدامات دی بدولت جموں و کشمیر دی فلم پروڈکشن دے شعبے وچ ایک عالمی مرکز بنان دی مدد ملسی گی۔ چیف سیکرٹری عطر ڈلو سن نیشنل ہائی ویز لاجسٹک مینجمنٹ لمیٹڈ دیاں افسراں دی ایک میٹنگ وچ پروت مالا پروجیکٹاں دی تعمیر وچ تیزی لیان کی دتی ہدایت۔ ضلع اننت ناگ وچ پولیس دی طرفوں ہک منشیات فروش دے کمرشل شاپنگ کمپلیکس کی کیتا گیا سرب مہر۔ اور قومی راجدھانی وچ اج تھی راشٹرپتی بھون وچ گورنراں دی دو دیہاڑیاں دی کانفرنس شروع۔ اسے دے نال پہاڑی خبراں دا اے بلیٹن مک گیا۔